Ayolah, bahasa yang dijatimi dan serga, malam ini kelak di syahadat dan serga, kesenangan dijatimi dan serga, mereka saya kibla wakawa, mia fushi dapat kerja di bawa di syahadat. Siapa ni mia bawa budal saya bawa di syahadat firma, mia mana jauh selamat firma. Ia sahaja tak kiamat dia bawa di syahadat firma, imam itu mana dah jual kehur hobi. Jadi mungkin پانی مجلس نظریان عبادت قبول فرما یا قشمر قربیان عجل حسین علیہ السلام ایک شفقر بی بی حق افیقر حسین علیہ السلام اللہم صلیم امام زمان دی آمد بات سے آپ کو تھوڑا نہ سمجھو سارے قوم اچھے بات نہ لے سر بات پڑھو جا مجلس اللہ علیہ کوئی دعا سے ایک فرمات پڑھو اللہم صلی اللہ محمد المعارض اجازت ہے سرکار جڑے بیٹھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ساتھ علی طاقت بلاو ہے ساتھ علی
ساکر لپائے ریت ولی راس خل علمے سین تولی ساکے کو سارے شین تولی شیر خدا ہے سواد ولی ساکتا بہار ہے سواد ولی زامن رود جدا ہے توی تولی تہرن اتہارے سوی تولی زہرن ادہارے این تولی آلی قدارے غین تولی قدم فرے دینے فی تولی فارو کے آدمے کا تولی قسم ناورے والجنہ ہے لام تولی لائے کے ممبارے مین تولی مالک یومی دینے نم تولی ناصر دینے ہی تولی حالی دینے یہ تولی جت اللہ ہے سلامت آو اچھوان نام سلوات پڑھو ولی دیدار تے بابا دے بلن بسم اللہ اے ذکر حسین ذکر حسین تھی پانا عبادت ہے سندھے بیٹھے ہو علی کل ایمان ہے جڑا علی کے متعلق شک کرے ہو پیمان ہے علی کائنات کا وارث ہے علی کائنات کا مشکل کشا ہے سلامت رہو بڑا بڑا ہستا میرے سامنے موجود ہے مولا دے فاکر مولا کب آباد رکھے اے نبی کو اسا چند بندے آئیں آج وہ نبھا رہے ایک بھی ماہ رمضان ہے سندھے بیٹھے ہو آج ایک بھی ماہ رمضان ہے خود بھی ماہ رمضان کو صبح دی نماز مولا نے تیاری کی دیئے دھیان اٹھائے نماز کا ٹائم سیڑھ لگے جاگ جائیں ایک پتھاں سرکار ٹکٹورن مسجد کوفہ دو پتھاں ابو آبنن با سرکار کیا رسطہ اختیار کرے لن با پتھاں ابو آبنن سر کیا رن قصوم بچلا انہاں پتھاں کتاروں سٹو وہے لی دی آج آخری دی وہاں آرے سردہ بیٹھے ہو مولا امیر کائنات ہے مسجد کوفہ دے وچ اے کتے کو حقل مار کیا رن عبدالرحمن ابن ملجم دے لانا کرو سرکار سر سدے وچ رکھے تقسیم کو ساتھے ساکر کو ماری ضرب نہیں نے ساتھے جڑے بیٹھے میرے واسطے ہزارہ مجمع ہے ماہی میں پسا جی میں نمازی نماز پڑھ دیں اے آئے نماز ہے تقسیم کو ساتھے ساکر کو ماری ضرب نہیں نے ساتھے نہ درس کتاب دین ادلی عمران دے لاکھ جگہ تے چار ظالم گھوڑے روڑ وسایا خاتون دے پاک شوہر دے طوفان زبان دا الٹ پیا سادات دے بستے رات میں تاوا میں لوگا میں وانجا پڑھتا انہی تفصیل دسا اللہ نے مہمان بولن والے لگی سراب امیر کم مسجد ہے تھے ماتم عرش بلاتے ودا رو رو کے جبرائیل آتے آج اجڑ گئی ہیں سادا سادا مسجد میں
Come on.
زینب دی بیٹی آسے لگی ضرب امیر کو مسجد بیٹھائی کول کہنا Yeah.
سامنے موجود اباؤ کے